دا بعضې ملګري خفه کېږي ما لږ په قلاره وایې څوک هم ګورې د نظر نه کې ښه لږ په قلاره وایې سبحان الله وایې دا بل چادر کے سکون دا جانان کو سمجھتا دا جانان کو سمجھتا چدڑ پہ قرارے گے دارمان کو سمجھتا چدڑ پہ قرارے گے دارمان کو سمجھتا یا پا مخیچی ہے سباشی پاور بلیے تو رش پشی دا سے دوہا جبین روخان کو سمجھتا دا جانان کو سمجھتا چدڑ پہ قرارے گے دارمان کو سمجھتا چدڑ پہ قرارے گے دارمان کو سمجھتا یرانا کی بے سوری دا وجود چان لی دلو رنا کی بے سورے دا وجود چان لی دلو دانور پگو میں خیستا دا قدر دان کو سمجھتا دا جانان کو سمجھتا چدڑ پہ قرارے گے دارمان کو سمجھتا چدڑ پہ قرارے گے دارمان کو سمجھتا پلیدان یہ ضمانت کی دو سے دا پارور کو پلیدان یہ ضمانت کے دو سے دا پارور کو او مد باندھی دا سے مہربان کو سمجھتا دا جانان کو سمجھتا چدڑ پہ قرارے گے دارمان کو سمجھتا چدڑ پہ قرارے گے دارمان کو سمجھتا ماشاءاللہ رونا خطول خشتا دی اللہ دے نورم برکتون ورکی خصوصی سے دیر محترم دے دما دیر قدرمند دے موتا وقتی تی دی پنکو میں ماتا تکلیف تی مری دے ویدہ بدر باندی دکان کی شاد پراتیری شاد پدر باندی اخرم کو خام خبر ہے وما تیوی عبداللہ سے امنات پر آتا ہوئے عبداللہ سے بھی سو جملے ورطوے خطا سبحان اللہ لے پوچھا توادو آئے خاجی خواہ تازمک استاد پارا پزمک ورطا یادو پاسمان کم ورطا یادو پزمک ورطا یادو پاسمان کم ورطا یادو چلالو لا مکان تا لا مکان کم ورطا یادو خوشبو یلنا پوئے نا پیشلتا دار عبداللہ باباوی خوشبو یلنا پوئے نا پیشلتا دار قربان بکرم لتانا لوند ذل جبارا سبحان اللہ وے ستا حسن تدلی برا ناپید خود نیستی ستاستر گو خمارو تاکی گدائی منیستے ستا حسن دا دلی برا ناپید خود نیستی ستاستر گو خمارو تاکی گدائی منیستے ماتاب دے نرسے گے رنا تدر خسار ماتاب دے نرسے گے رنا تدر خسار قربان بکرم لتانا لوند ذل جبارا قربان بکرم لتانا ماتا دن رسیگی رناتا دا بشر دزکا دیروی دارا خوبان پسی پسرا دکم دے پا جمالو داستور جلودار دکم دے پا جمالو داستور جلودار قربان بکرم لتانا لوند ذل جبارا قربان بکرم لتانا لوند ذل جبارا دقاری سے مبارک خیست ختم القرآن دے یہ پدے خیست جماعت کی خیست جشن روخان دے مولانا عبدالرحمن شاگردان لر بشمار قربان بکرم لتانا لوند ذل جبارا قربان بکرم لتانا خطلی وی
مولا تا دندور پنری دبان شو ختم پر کے سفر دلا مکانا باپی غواړم ما ته قاری صاحب مبارک د دستار بندې دعوت هم را کړی و زما حاضري نه وکړې نو د دې هغه جرمانه مې باندې پاتې ده د دې احسانات ګورې د پوره کولی نه شم یا ختلی وی مولا تا د نور پنر دبان شو ختم پر کے سفر دلا مکانو لدل پلگ تغیرات اکڑو د ستار قربان بکرم لتانا لونگ دل جبارا قربان بکرم لتانا لونگ فکری دا عبداللہ دی لڑے دا ملک لرو پیلی دی لبید پتار دا سوچ درو یہ فکری دا عبداللہ دی لڑے دا ملک لرو پیلی دی لبید پتار دا سوچ درو ماہر دی پتارب کے فقر دی دنوخار ماہر دی پتارب کے فقر دی دنوخار قربان بکرم لتانا لونگ دن جبارا قربان بکرم لتانا صرف قاری سے مبارک تو یو دو جملے دا سویم خجی خواہ آستان واردی گنشم و سو ماتم نشتا یا رسول استاد حسن جواب نشتا د جنت حورانی تا تالا پناندی پا جنت کے استا پا مثل غلام نشتا پا یوسف باندی مہینہ زلیخوا خستا دا مخدا شکانو حساب نشتا چیئے عمر تیری شستا پا غلامے کیے دہغے جو سے دا پارا دام نشتا یا زفر گلو خادم کستا ددر خادم شو پا بردخ کیے اس خوب لتورام نشتا دغاستا مکان دی پا پونو خیجا پا زبان ویا آیاتنا دا قرآن دغاستا مکان دی پا پونو خیجا پا زبان ویا آیاتنا دا قرآن لالو حضور غار حراتا قرآن روڈل دنیا تا قرآن روڈل دنیا تا سمور پرب گراندی توہا یسینو باندیے کی گسی پتنا دا قرآن سبحان اللہ وے سمور پرب گراندی توہا یسینو بندیے کی گسی پتنا دا قرآن کرش پارس دلس کسانو او دا قبیلے دا پلوانو دا دمائے ساندی چپا دنیا بدے کولو تلاوتنا دا قرآن وی اللہ بوائی بنداتا دغا مکان میں دوڑ دیتا تا شپک ذرا و شپک سو و شپک شپیتا پونے دکھا پاگی بہوچت دا مکانی سبحان اللہ وے اللہ بوائی بنداتا دغا مکان میں جوڑ دیتا تا دادمائے ساندی چپا دنیا بدے کولو خدمتنا دا قرآن صرف یو جملی رسل ٹول ہوئے سوا پنجت باندے خواہ مولا یا صلی وسلم دائی